yeah. She's got some nice long hair, and you know that she's a bad chick. All the boys stare, can't help it, it's a habit. Clothes that she wears, short skirt and a jacket. I just wanna get her all alone on a mattress. I just wanna have it, I just gotta have it. Rumors all around say her body is fantastic. All natural, not a piece of fur is plastic. Head to her toes, yeah, they say that she's a latch. Yeah, the whispers all around say she has a reputation. Don't believe it till I see it, so I want a demonstration. And I've always learned it better with a hands-on education. So I need a private session if you get what I am saying. And they say that she's not easy, no, she's really complicated. الافتتاح تكون كبيرة جدا. الكل يبحث عن الانطلاقة القوية، الكل يريد تحقيق اللقب، الكل يحلم، الكل يرسم سيناريو في مخيلته. الجماهير ترفع سقف التوقعات وتدعم اللاعبين، الكل يحلم ويتمنى أن تسير الأمور لصالحه. مع ضربة البداية تبدأ المعارك في الميدان، تبدأ الإثارة في المستطيل الأخضر، وهذا ما نترقبه. يا إلهي، مباراة أخرى داخل هذه المباراة مشتعلة الأجواء في المدرجات، الجماهير لا تهدأ، الصخب عالي في ملعب رائع، واحد من أجمل الملاعب العالمية على الإطلاق. لم يفوتك الكثير إذا بدأت المتابعة في هذه اللحظات. دي بروين مايكل أوين، I heard you look good when you're undressed. Lewandowski. I heard you like to get away. يحاول أن يلعب كرة بينية. بداية هجمة كانت مبشرة واعدة، لكن الهجمة في الأخير انهارت بسبب رعونة عند المهاجمين. راحت الكرة ولا لديه أوين. ردة فعل جميلة وتصدي رائع من الحارس. الركنية الأولى في المباراة، تصدي غير عادي من الحارس. إنييستا روبرتو كارلوس. كيميتش يحصل على المساحة، تدخل غير عادي ويقطع الكرة. مغامرة خطيرة في هذه التمريرة. كيميتش، كريستيانو رونالدو. كريستيانو بوم بوم بوم، تسديدة في منتهى القوة والروعة، كادت أن تمزق الشباك. هدف ثمين بالتأكيد، رغم الرقابة كان ينجح في التسجيل بكل هدوء. لا يمكن إيقافه بسهولة. لعبة رائعة منه. يلعب، اصطدمت الكرة في العارضة. فرصة هجوم معاكس. تمريرة سيئة لا تصل إلى اللاعب. إنييستا، سرعة غير عادية ودقة في التمرير. مايكل أوين، كريستيانو رونالدو يلعب كرة بينية. روبرت ليفاندوفسكي يلعب الكرة، الحارس ينجح في إبعادها بقبضة اليد. زملاء في الفريق بالتأكيد لن يكونوا راضين عن مثل هذه التمريرات. والآن فرصة للتحول الهجوم. إنييستا ممتاز في التمرير. يوان كرويف، إنييستا، لعبة جميلة في هذه المنطقة بالذات. إنييستا أكيد محبط بعد أن كان في وضعية مميزة أمام المرمى، لكنه في النهاية لم ينجح في التسجيل. الحكم ينهي شوط المباراة الأول. الأداء بصراحة غير مقنع، يمكنهم أن يقدموا أداء أفضل، ربما مطالبين بشوية هدوء شوية تركيز. Going
control it. Pop off your ball. I got squat, I fold. I'm not bought, I'm sold. My stock rocks, it's gold. Hey, knock, knock, she hold it. Shit, talk to close. I ain't stopping though. It's hip hop, you know. Or is it rock and roll? I'm not dropping dough. No, my pockets grow. You can't stop the show, so get rocking on. So let me break, break, break it all down for you. I ain't never giving up. You know I'm taking that crown from you. I ain't worried about your pain. So let me break, break, break it all down for you. I ain't never giving up, I ain't never. You know I'm taking that crown from you. I ain't worried about your pain. Need to make friends. Yeah. I ain't never slowing down, keep on going till I'm back. Nah, I'm never slowing down, cause we're blowing up now. Slowing down, keep on going till I'm down. I carve words like a weapon, attack with no questions. In my own section, and they still disconnected, cause their mind's been infected, and they're filled with objection. Too filled for recollection, so we're losing all attention. They don't know I'm in contention, cause I'm gaining their attention, cause I'm making a connection. Lyricism and aggression got me feeling my ascension. In my passion, my profession, I'm attacking my obsession. Taking action and progressing, I go off on the enemy. That's what makes them scared of me. Make my plans carefully, then execute them daringly. They say I act recklessly, but that's why I'm effective. See, you can't predict my tendencies. سنتابع معا أحداث الشوط الثاني. لم يبقى الكثير من الحلول على الفريق أن يسعى إلى الهجوم. لم يتبقى إلا شوط واحد من أجل العودة في النتيجة. يمكن القول في الدقائق القادمة حاسمة مهمة جدا. نكون أو لا نكون. طريقة الاستحواذ على الكرة ليست بالجديدة في كرة القدم، طريقة تطورت كثيرا عبر مراحل مختلفة. الآن نشاهد فرق تقدمها وكل فريق يضع بصمة مختلفة عن الآخر، لكن العامل المشترك أنها تعتمد دائما أسلوب أوين. تصدي رائع جدا من الحارس، ردة فعل غير عادية. اليوم في هذه المباراة بالذات يظهر لك مدى براعة هذا الحارس. ركنية هي الأولى في مباراة اليوم، والخصم بدون ركنيات حتى الآن. يخلص يجرب حظه من التسديد، قريبة جدا من المرمى. دي بروين بيلينغهام، يوان كرويف ما زال يبحث عن هدف في التعادل. رونالدو كرة في المساحة الخالية ويبحث عن خيارات. موجود لإبعاد الكرة. لعبة جميلة، تسديدة أجمل. الله على هذا التألق، على هذا الحارس، على هذه المباراة الكبيرة اللي يقدمها الجول كيبر. إنقاذ ممتاز من جانب حارس المرمى مع تألق المدافعين. الآن فرصة لهجوم معاكس. الخطورة الآن في الجانب الآخر. يوان كرويف. Couldn't even hear me if I yelled. It's so cold. Michael Owen. I'm alone. يحاول تمريرها من بيت. فرصة للتسديد. It's so cold. لا تزال خطورة قائمة. I'm alone. I'm always feel like I could break now, but I never let it take me to that place now. I won't ever let my thoughts get away now. I got better things to do, picking fate now. I just wanna be the best, call me great now. فاصية لم يكن بلاوبيتش. الكرة في المرمى يا سلام. تساهلوا في الضغط عليه، استحقوا العقاب منا. تستغرب صراحة هذا الأمر، لا أعرف كيف ترك الدفاع وهم يعلمون جيدا قيمته كلاعب هداف لا يخطأ أمام المرمى.
شوف سرعة التأثير على نتيجة المباراة بعد أن دخل كبديل، تعطيهم ثقة أكبر في الدقائق القادمة. يتوقف اللاعب الآن، سيتم إجراء تغيير، تغييرين دفعة واحدة يواصلون المباراة بعد أن تعاد الفريقان. مباراة كبيرة بين الفريقين الأقوى، نتيجة متعادلة والأداء فيه ندية كبيرة بين اللاعبين على أرضية الملعب، وهو ما يعكس التوقعات قبل إقامة هذا اللقاء. وحتى اللحظة لا نجزم بتفوق فريق على الآخر في هذه المواجهة الصعبة والمتكافية. واضح من شراسة الفريق أمام المرمى أنه يريد الخروج منتصرا في الدقائق الأخيرة. محمد صلاح الآن فرصتهم للمرتدة، بينية جميلة، عدت الكرة، إنييستا يلعب كرة جول، ومع هذا الهدف تكتمل العودة في النتيجة. هجمة مرتدة جاءت سريعة بعد افتكاك الكرة من الوسط، ضغط الفريق يولد الأخطار ويخلق الفرص والمساحات، وهو ما يلعب عليه هذا الفريق. متفوقون بفارق هدف وحيد. محمد صلاح الكرة داخل منطقة الجزاء، تسديدة من أول لمسة، سيشعر بالتأكيد بالحزن على إضاعة هذه الكرة. يحاول الحفاظ على الاستحواذ وإهدار الدقائق المتبقية. فينيسيوس جونيور يبحث عن المهاجم كريستيانو رونالدو، بعد أن انتهى الوقت الأصلي والوقت المضاف بدل الضائع صافرة تنطلق من حكم المباراة ليعلن النهاية. إذن نتيجة مثالية في مباراة حاسمة، الفوز اليوم يعني الاحتفال والفرحة، كان واضح أن عند الفريق خطة. Cause all the guys want you tonight. Yeah, they say she's too-